ئەسسالامۇئەلەيكۇم، ئېكراندىكى ئەزىز كۆرۈرمەنلەر، مۇشۇ ۋاقتىڭلار خەيرلىك بولسۇن. ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا سالام يوللايمەن. ھەر ھەپتە ئىنستىتۇتىمىز مۇدىرى، شۇنداقلا جىددىي ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ بۆلۈمى ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىم بىلەن ئۆتكۈزۈپ كېلىۋاتقان خەلقئارا ۋەزىيەت ۋە كۈن تەرتىپ ناملىق پروگراممىمىزغا خوش كەلدىڭلار. مۇئەللىم، خوش كەلدىڭىز. خوش بولدۇق، رەھمەت. بىز بۈگۈنكى پروگراممىمىزدا ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ بىلەن سۈرىيە پىرېزىدېنتى ئەھمەد ئەل شارانىڭكى تۈنۈگۈن، يەنى 2025-يىلى 11-ئاينىڭ 10-كۈنى ئاقسارايدا ئېلىپ بارغان ئۇچرىشىش ھەققىدە ئانالىز ئېلىپ بېرىشىمىز، ئىككى لىدەر ئۆزئارا، يەنى ئامېرىكىنىڭكى سۈرىيەگە بولغان ئېمبارگولىرىنى تېخىمۇ ئازايتىش، شۇنداقلا سۈرىيەنىڭكى ۋاشىنگتوندا ئەلچىخانا ئېچىشىغا رۇخسەت قىلىش ۋە شۇنداقلا بىر نەچچە يىل بۇرۇن تېررورىست تىزىملىكىگە كىرگۈزۈلگەن ئەھمەد ئەل شارانىڭكى تىزىملىكتىن ئاللىبۇرۇن چىقىرىلىپ، بىر دۆلەت لىدېرى سۈپىتىدە قوبۇل قىلىنىشى دېگەن مەسىلىلەر ئۈستىدە ئانالىز ئېلىپ بېرىشىمىز. ئەمما يەنە بىزنىڭ دىققىتىنى تارتقان مۇنداق بىر مەسىلىلەر بار. نورمالدا دونالد ترامپ ياكى ھەر قانداق بىر دۆلەت باشقا بىر دۆلەتنىڭكى پىرېزىدېنتى كەلگەن ۋاقتىدا ئۇنى قىزىل گىلەملەرنى سېلىپ ياكى دۆلەت بايرىقىنى چىقىرىپ، رەسمىي مۇراسىم ئارقىلىق كۈتۈۋالاتتى. ئەمما بۇ قېتىم بىزنىڭ دىققىتىمىزنى تارتقان تەرىپى شۇكى، ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ ئەھمەد ئەل شارا ئۈچۈن بۇنداق بىر رەسمىي مۇراسىمنى ئېلىپ بارمىدى. بۇ، ئەلۋەتتە، مەتبۇئاتلارنىڭ دىققىتىنى ئالاھىدە تارتتى. بۇنىڭ يەنە نۇرغۇن سەۋەبلەر بولۇشى مۇمكىن. بۈگۈن ئەركىن مۇئەللىم بەلكىم بۇ مەسىلە ھەققىدىمۇ ئۆزىنىڭكى كۆز قاراشلىرىنى، ئانالىزلىرىنى قىلىشى مۇمكىن. مۇئەللىم، تېخى بىر نەچچە يىل ئىلگىرى بۇ سۈرىيە پىرېزىدېنتى ئەھمەد ئەل بەششار ئەل قائىدىنىڭكى ئەڭ مۇھىم كاتتىباشلىرىدىن بىرسى. شۇنداقلا سۈرىيەدىكى بۇ ھايات ئەل شارا ئىسىملىك تەشكىلاتنىڭكى كاتتىبېشى سۈپىتىدە تېررورلۇق تىزىملىكىدە ئىدى. ئەمما ھازىر ئۇ تىزىملىكتىن ئاللىبۇرۇن چىقىرىلىپ، بىر پىرېزىدېنت سۈپىتىدە كۈتۈۋېلىندى. سىزچە ئامېرىكا ھۆكۈمىتىنىڭكى بۇ بىر ئەھمەد ئەل شارا تۇتقان پوزىتسىيىسىنىڭ كەينىدە قانداق سەۋەبلەر ياتىدۇ؟ ئەمدى سەۋەب كۆپ. بۇ ئوسمانلىنىڭكى بىر ئىككى ۋىلايىتى ئىدى. بىرى ھەلەب، بىرسى ماۋۇ شام. بۇ ئوسمانلىنىڭكى يىقىلىشى بىلەن فرانسىيە بۇ يەرنى بېسىۋالغان ۋە فرانسىيەنىڭ كونترول ئاستىدا بىر ھۆكۈمەت قۇرۇلغان. 46-يىلى بۇنىڭدىن كېيىن مۇستەقىل بولدى. مۇستەقىل بولغاندىن بېرى سۈرىيەنىڭكى رەئىسلىرىنىڭكى ھېچبىرى تېخى ئامېرىكىغا بېرىپ باققان ئەمەس. يەنى ئامېرىكا دەۋەت قىلغان ئەمەس. بۇ جەھەتتىن دېگەن چاغدا ئەھمەد شارانى ئامېرىكىغا دەۋەت قىلىش ۋە شۇنداقلا بۇ چەت ئەللىكلەرنى كۈتۈۋالىدىغان بۇ يىغىن زالدا بۇلار بىلەن كۆرۈشۈش. بۇ ئەمدى شارا ئۈچۈن مۇھىم بىر ئۆزگىرىش ئەمدى. ھەمدە سۈرىيە ئۈچۈنمۇ بىر مۇھىم بىر ئۆزگىرىش. ترامپنىڭكى بۇ چاقىرىش، بۇنىڭكى سەۋەبلىرىگە كەلسەك، بىرىنچىدىن، ھازىر ئامېرىكا ئوتتۇرا شەرقتە بىر سىياسەتنى يۈرگۈزمەكچى. بۇنى مۇشۇ ترامپنىڭكى كۈيەۋ ئوغلى بولغان كىشىنىڭكى ئوتتۇرىغا قويغان بىر پىلانتى ئۆز ۋاقتىدا. يەنى ترامپنىڭ بىرىنچى قېتىم ھاكىمىيەتكە كەلگەن ۋاقتىدا. بۇ بولسا ئابراھام كېلىشىمى. ئابراھام كېلىشىمىنىڭكى بىر مەقسەت مۇشۇ ئوتتۇرا شەرق دۆلەتلەرنىڭ ئىسرائىلنى تونۇش ۋە ئىسرائىل بىلەن تىنچلىق بىر ھالدا ياشاش. ئىككىنچىسى، بۇ ئوتتۇرا شەرقتىكى بۇ بايلىقلارنى ئىسرائىلنىڭكى ئۈستىدىن ئوتتۇرا دېڭىزگە، ئوتتۇرا دېڭىزدىن ياۋروپا ۋە دۇنياغا ئاپىرىپ سېتىش دېگەندەك. يەنى يىغىپ كەلگەن چاغدا ئامېرىكىنىڭكى ئوتتۇرا شەرقتىكى ئەڭ مۇھىم مەنپەئەتى بولغان ئىسرائىلنىڭ خەۋپسىزلىكىنى قوغداپ قېلىش ئەمدى. بۇ ئىسرائىل بىلەن ئوتتۇرا شەرقتىكى ئەرەب دۆلەتلەر ئارىسىدا نەچچە قېتىم جەڭ بولغان. بۇنى ئۇنتۇپ كېتىشمۇ بىراز قىيىن بولۇۋاتىدۇ. شۇنداق بولسىمۇ، ئوتتۇرا شەرقتە بەزى دۆلەتلەر ئىسرائىلنى تونۇشقا باشلىغان. بۇنىڭ ئارقىسىدا يەنە بىر ئۇنتۇپ قالغان بىر پىلان يەنە بار. بۇ 2 يىل ئەۋۋەل ھىندىستاندا ئېچىلغان G20 يىغىنىدا بىر قارار ئالغانتى. يەنى ھىندىستان، سئۇدى ئەرەبىستان، ئوتتۇرا شەرق، ئىسرائىل مۇنداق بىر تىجارەت يولىنى ئېچىش. ۋە بۇ تىجارەت يولى بىلەن بىرلىكتە ھىندىستاننى، ئوتتۇرا شەرقنى، يەنى ئىسرائىلنى ئىچىگە ئالغاندا، ۋە ياۋروپانى باغلىغان بىر تىجارەت يولى. ئەمما ئىسرائىلنىڭكى بۇ غازەگە ھۇجۇم قىلىشى بىلەن بۇ توختاپ قالدى. ئارقىسىدا بۇمۇ كېلىشى مۇمكىن. بۇ تىجارەت يولى خىتاينىڭكى يېڭى يىپەك يولى ئىستراتېگىيەسىگە بىر ئالتېرناتىپ بىر سىياسەت دەپ چۈشەنسەك بولىدۇ ئەمدى. يەنى خىتاينى تىزگىن قىلىشنىڭكى بىر پارچىسى ئەمدى. يەنى بىر ما ئىشنى قىلىپ تۇرۇپ، ئا ئىشقىمۇ چېتىشىدىغان مۇنداق بىر ئىش بار. ئىككىنچىسى، بۇ ئوتتۇرا شەرقتە دائىشچى گۇرۇپپىلارغا قارشى كۈرەش قىلىش. يەنى بۇ سۈرىيەنىڭمۇ بۇنىڭغا قېتىلىشىنى خالايدۇ ئەمدى، ئىستەيدۇ. بولۇپمۇ مۇشۇ ھازىرقى ئەھمەد شارا ئەگەردە بۇ جەھەتتە بىر تۆھپە قوشقان تەقدىردە، ئامېرىكا بىلەن بۇ رايوندا بىر ئىتتىپاقداش بىر رول ئوينىغان بولىدۇ. ھەمدە بۇ ئەھمەد شارا بىلەن بولغان بۇ مۇناسىۋەت بىلەن بىرلىكتە، بۇ يەردىكى، يەنى ئوتتۇرا شەرقتىكى ئىران ۋە رۇسىيەنىڭكى تەسىرى، شۇنداقلا خىتاينىڭ تەسىرىنىمۇ ئاجىزلاشتۇرۇش دېگەن بىر نىيەتمۇ بار. ئەمدى شارا تەرەپتىن قارايدىغان بولساق، ئامېرىكا بىلەن بولغان يېقىن مۇناسىۋەتتە بىرىنچى بولۇپ مۇشۇ سۈرىيەگە ئېلىپ بارغان بەزى ئامبارگولار بار. مىسالغا، ياۋروپادىن، فرانسىيە دەيمىز، ئەنگلىيە دەيمىز، بەزى ياۋروپا دۆلىتى، ئامېرىكا دەيمىز. بۇنىڭغا بەزى ئامبارگو ئېلىپ بارغان. بۇ ئامبارگونى ئاستا-ئاستا ئېلىپ تاشلاۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقا، بۇ ئەھمەد شارا ۋە بۇنىڭ سەپداشلىرىغا قارىتا ئېلىنغان بىر تېررورىست بىر تامغىسى بار. بۇنى ئېلىپ تاشلاش. بۇ زىيارەتتىن ئەۋۋەل بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى خەۋپسىزلىك كونسېيىدا 15 دۆلەت رايىغا بېلەت تاشلىغان. بۇنىڭدا خىتاي چېكىمسەر، يەنى يا ھا، يا شا دېمەيچۇ، مۇنداق بىر ئاۋاز بەردى. ئەمما بۇ رەت ئاۋاز بەرمىگەچكە، بۇ ئۆتەپ كەتتى. شۇنىڭغا 6-ئايدا، نېمە، 9-ئايدا شارا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ يىغىنىغا بارغان چاغدا تېخى بۇ تېررورىست قالپىقىنى قانداق قىلىمىز، ئالىمىزمۇ، ئالمايمىزمۇ دېگەن. شۇنداق بولسىمۇ، ئۇنىڭ ئامېرىكا توپراققا كىرىشقا رۇخسەت بەرگەن بولدى. ھەمدە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىمۇ بۇنى قوبۇل قىلغان بولدى-دە. بۇدا بارغان چاغدا بۇ قالپاق ئېلىنغان بولدى. ئامېرىكا بىلەن بولغان بۇ مۇناسىۋەتتىن غەرب دۆلەتلەر، ئامېرىكا باشچىلىقىدا غەرب دۆلەتلەرنىڭكى بەزى مەبلەغ سېلىشى، تېخنولوگىيە گەتتۈرۈشىنى كۈتىدۇ. چۈنكى ھازىر سۈرىيەنىڭكى ئەڭ مۇھىم ۋەزىپىسى مۇشۇ دۆلەتنىڭكى ئىقتىسادىنى كۈچلەندۈرۈش، خەلقنىڭكى تۇرمۇشىنى ياخشىلاشتۇرۇش دېگەندەك. بۇ ئەگەردە ئىقتىساد جەھەتتە بىر تۈزەلمىگەن بولسا، شارانىڭ بۇنىڭدىن كېيىن بۇ سۈرىيەنىڭ خىلمۇ خىل مىللەتلەردىن تەشكىل تاپقان بىر سۈرىيەنى باشقۇرۇشمۇ قىيىن بولىدۇ. ئەتىگۈن بۇ ئاساس قانۇننى يېزىپ چىقىشتىمۇ قىيىن بولىدۇ. ئەگەردە ئىقتىساد ياخشى بولسا، تۇرمۇش ياخشى بولسا، بۇ شاراغا بولغان ئىشەنچى پەيدا بولىدۇ. ۋە شۇنداقلا ئەبەقى دېگەن ئاساس قانۇنىمۇ تۈزەلەيدۇ. ئامېرىكا بىلەن بولغان بۇ مۇناسىۋەتتىن تۈپەيلى بۇ شارا شۇنداقلا رۇسىيەگە قارشى، ئىرانغا قارشى، خىتايغا قارشىمۇ بىر قولىنى كۈچلەندۈرگەن بولىدۇ. يەنى بىر كوزۇرنى قولىغىمۇ چۈشۈرگەن بولىدۇ. ۋە شۇنداقلا رايوندىكى دۆلەتلەر بىلەن، مىسالغا، سەئۇدى ئەرەبىستان ۋە سەئۇدى ئەرەبىستانغا يېقىن بولغان ماۋۇ دېڭىز قولتۇقتىكى دۆلەتلەر بىلەن مۇناسىۋىتىمۇ يېقىنلىشىدۇ. ھازىردىنلا مۇشۇ مىسىر بىلەن، تۈركىيە بىلەن بولغان مۇناسىۋەتلەرمۇ يېقىن. شۇنىڭغا بۇ ھەر ئىككى تەرەپ بۇ زىيارەتتىن ھەر ئىككى تەرەپكە بىر پايدا ياراتقان بولدى. پەقەت سىزمۇ باشتا ئىشارەت قىلغاندەك، شارانى رەسمىي ھېلىقى ئىشىكتىن قوبۇل قىلمىدى. قىزىل، نېمە، گىلەممۇ سالمىدى. يان تەرەپتىكى ئىشىكتىن ئالدى. ئەمما يەنىلا چەت ئەللىكلەرنى كۈتۈۋالىدىغان، چەت ئەل رەئىسلەرنى كۈتۈۋالىدىغان ئۇ ئىشخانىدا بۇنى قوبۇل قىلغان بولدى. دېمەككى، ئامېرىكىنىڭ شاراغا بولغان بەزى كۆز قاراشلارمۇ بىراز تېخى مۈجمەل دېسەك بولىدۇ. شۇنداق بولسىمۇ، ئامېرىكا ئىككى مەجلىستە سۈرىيەگە قارىتا سىياسەتتە نىسبەتەن بىر ئورتاقلىق بار. يەنى تەنقىد قىلغانلارمۇ بار. مىسالغا، شارا ھازىر ئاز سانلىق مىللەتلەرگە ياخشى قارىمايۋاتىدۇ. ئۇلارنى ئېزىۋاتىدۇ، ئۇ، بۇ. بۇلارنىمۇ تۈزەش لازىم. سۈرىيە، نېمە، ئىسرائىل بىلەن بولغان مۇناسىۋەتنىمۇ تۈزەش لازىم، ئۇ، بۇ دېگەن تەنقىدلەرمۇ بار. دېمەك، بۇ تەنقىدلەرنىڭكى بىر تەسىرىمۇ بولۇشى مۇمكىن. چۈنكى بۇنى قالغان چوڭ دۆلەتلەرنى قوبۇل قىلغان بىر سەۋىيەدە بۇنى قوبۇل قىلغان چاغدا شارانى، ئۇ مەجلىستە ۋە يا ئامېرىكىنىڭكى جەمئىيىتىندە تەنقىدلەر چىڭ بولۇپ كەتمىسۇن دەپ بىر مانېۋرا دەپ قويايلى، بىر مانېۋرا ئويۇنى بولۇشىمۇ مۇمكىن. ئەمدى بۇنىڭدىن كېيىن بۇ ئىككى تەرەپ، يەنى سۈرىيە، ئامېرىكا قانچىلىك مۇناسىۋەتلەردە قانچىلىك يۈكسىلىدۇ، قانچىلىك تەرەققىي قىلىدۇ، بولۇپمۇ مۇشۇ ئىسرائىل بىلەن بولغان مۇناسىۋەت قانداقراق بىر سەۋىيەگە كېلىدۇ؟ گولان تۆپىنىڭكى مەسىلىلەر قانداق ھەل بولىدۇ؟ سۈرىيە تۇرۇپ تۇرۇپ، يەنى مۇشۇ سۈرىيەنىڭكى بەزى رايونلارغا ئۇرۇپ سېلىۋاتقان ئەھۋاللار بار. يەنى شارامۇ ئامېرىكىغا، يەنى بۇ ئىسرائىلنى بىراز تىزگىن قىل، بۇ ئۇرۇپ سالمىسۇن دەيدىغان بىر مۇشۇ گەپنى دېيەلەيدىغان بىر ئىمكانمۇ بۇدامۇ ياراتقان بولدى. يەنى يىغىپ كەلگەن چاغدا سۈرىيە ئۈچۈن پايدىلىق بىر زىيارەت بولدى دەپ ئويلايمەن. تەبىئىيكى، سۈرىيەدىمۇ ئامېرىكا جاھانگىر دۆلىتى بىلەن نېمە ئالاقە قۇرىمىز، ئۇ بۇ دەيدىغانلارمۇ بولۇشى مۇمكىن، ئەمما ھازىر بۇ ئەھمەد شارا مەنچە خەلقئارا مۇناسىۋەتلەردە ئىشىنى ياخشى ئېلىپ مېڭىۋاتىدۇ دەپ كۆرىمەن. ئۇنىڭ ئۈستىگە مانا ترامپمۇ دېدىكى، بىز سۈرىيە ئۈچۈن بىر ئىشلارنى قىلىشىمىز كېرەك. بۇ ئەھمەد شارا بىراز ھېلىقى قاتتىق بىر، قاتتىق ئىكەن، ئەمما بىز سۈرىيە ئۈچۈن بىر ئىشلارنى قىلىشىمىز كېرەك، سۈرىيەگە ياردەم قىلىشىمىز كېرەك دېگەن ئۇ گەپلەرنى قىلدى. شۇ سىزنىڭ دېگىنىڭىزدەك، ئامېرىكىنىڭكىمۇ سۈرىيەنىڭكى تىنچلىقى ياكى سۈرىيەنىڭكى قايتىدىن ئىقتىسادىي جەھەتتىن جانلىنىشى ۋە ياكى ئۇ يەردىكى ھەر قايسى ئېتنىك گۇرۇپپىلار، سىياسىي گۇرۇپپىلارنىڭكى بىرلىشىپ، مۇنداق بىر تىنچ بىر سۈرىيە ئۈچۈن ياردەم قىلىمىز دېگەندەك بىر سىگنالنى بەرگەندەك ھېس قىلدىم مەن. ترامپنىڭكى. ئۇنىڭدىن باشقا، مۇئەللىم، سىز دېدىڭىز، بۇ خېلى بولدى، بۇ ئىسرائىلىيە داۋاملىق بۇ سۈرىيەنىڭ گولان تۆپىلىك، يەنى شامغا يېقىن يەرلەرنى بومباردىمان قىلىپ، ئىزچىل بۇ سۈرىيە تەرەپنى پاراكەندە قىلدۇق دەمدۇق، قىلىپ كېلىۋاتقان. ئىسرائىلنىڭ بۇنداق قىلىشى ئەمەلىيەتتە ئەھمەد ئەل شاراھنى قىستاپ، ئامېرىكا بىلەن ياخشى مۇناسىۋەت ئورنىتىشقا، شۇنداقلا ئامېرىكىنىڭكى ئەگەر بېسىم بىلەن ئەھمەد شاھمۇ ئىسرائىلنىڭكى بۇ سۈرىيەدىكى تەسىر دائىرىسىنى قوبۇل قىلىش، شۇنداقلا ۋاقتى سائىتى كەلگەن ۋاقتىدا ئىسرائىلنىڭكى نوپۇزىنى ئاشۇرۇش ئۈچۈن بىر ھەرىكەت قىلامدۇ دېگەن بىر سوئالنى سورىغىلى بولامدۇ مۇشۇ يەردە؟ بۇ يامان مۇرەككەپ ۋە تەس بىر ئىش. يەنى سۈرىيە بىلەن ماۋۇ ئىسرائىلنىڭ ئارىسىدىكى مەسىلە. چۈنكى سۈرىيەنىڭ بىر قىسىم توپراقنىمۇ بېسىۋالغان بولدى. ھەمدە سۈرىيەنىڭ تېخى بىر تېررورىست دۆلىتى دەپ كۆرۈۋاتقانلىقى ۋە ئىسرائىلنىڭ خەۋپسىزلىكىگە زىيان بېرىدىغان بىر تېررورىستلارنىڭ يىغىلغان بىر ئۇۋىسى دەپ كۆرگەنلىكىنىمۇ كۆرۈۋاتىمىز. شۇنىڭغا سۈرىيەدىكى بەزى بۇ ئېتنىك گۇرۇپپىلارنى ھىمايە ئاستىغا ئالدۇق ياكى ئۇنى قوللاۋاتىمىز دېگەن شەكىلدىمۇ ئەھمەد شارا ھاكىمىيىتىگىمۇ بېسىم ئىشلىتىۋاتىدۇ. ئەگەردە بۇ سۈرىيە بىلەن ئامېرىكىنىڭ مۇناسىۋىتى مۇنداق يېقىنلىشىپ ماڭسا، بەلكى ئىسرائىلنىڭكى ئەبەقى دېگەن چۈشەنچە بولسۇن ۋە سۈرىيەگە قارشى بۇ دۈشمانلىق سىياسىتىمۇ بەلكى يۇمشاش مۇمكىن ۋە ياكى توختاپ قېلىشى مۇمكىن. پەقەت گولان تەپىلىكتىكى مەسىلە مەنچە ھەمەن ھەل بولمايدۇ دەپ ئويلايمەن. چۈنكى ئۇ يەر ئىسرائىل ئۈچۈن مۇھىم بىر يەر ئەمدى. مەيلى توپراق زېمىن بولسۇن، مەيلى سۇ مەنبە بولسۇن، ئۇ يەرنىڭكى مۇھىملىقى ئىسرائىل ئىسرائىل ئۈچۈن ناھايىتى ئەھمىيەتلىك. شۇنىڭغا بۇ مەسىلە ئۇزۇن داۋام قىلىپ كېتىشى مۇمكىن. نەچچە مۇزاكىرە، نەچچە كۆرۈشۈشلەر بولۇشى مۇمكىن. ئىسرائىلدا ئەگەردە ھاكىمىيەت ئۆزگىرىش بولۇپ قالسا، مىسالغا، ھازىرقى نېتانياھۇ ھاكىمىيىتى كېتىپتە، بىراز مۇندا دېموكرات بولغان، بىراز ئامېرىكىنىڭ ئارزۇ قىلغان رايوننىڭكى تىنچلىقىنى قوغداپ قېلىش دېگەننى قوغدايدىغان مۇنداق بىر ھاكىمىيەت كېلىپ قالسا، سۈرىيە بىلەن بولغان مۇناسىۋەتلەرمۇ بەلكى بىراز ياخشى بولۇشى مۇمكىن دەپ ئويلايمەن. ئەمما بۇ نېتانياھۇ ۋە ئۇنى قوللايدىغان پارتىيەلەر، گۇرۇپپىلار مۇشۇ ھاكىمىيەت بېشىدا تۇرۇۋەرسە، ئىككى تەرەپنىڭكى بۇ زىددىيەت يەنە داۋام قىلىدۇ دەپ ئويلايمەن. بەلكى بەزەندە مۇشۇنداق ھۇجۇم قىلىپ قالىدىغان ئەھۋاللار بولۇشى مۇمكىن. ئەمدى ئەبەي دېگەندەك، سۈرىيە ئەگەردە ئىقتىسادىنى كۈچلەندۈرەلىسە، ئۇ ۋاقتىدا مۇشۇ مۇداپىئە جەھەتتىنمۇ كۈچلىنىشى مۇمكىن. چۈنكى سۈرىيەگە مۇشۇ جەھەتتىن، قورال جەھەتتىن قوللايدىغان دۆلەتلەرمۇ بار. مىسالىغا، ھازىردىنلا رۇسىيە بار، تۈركىيە بار، مىسىر بار، سەئۇدى ئەرەبىستان بار. مۇنداق دېگەن چاغدا، ئەگەردە ئۆزىنى قوغدىيالايدىغان، مۇداپىئە جەھەتتىن قوغدىيالايدىغان ھالغا كېلىپ قالسا، كۈچكە ئىگە بولۇپ قالسا، سۈرىيەمۇ ئالدىراپ، نېمە، ئىسرائىلمۇ ئالدىراپ سۈرىيەگە ھۇجۇم قىلىپ كېتەلمەيدۇ. شۇنىڭغا بۇ ئىقتىساد بىلەن بىرلىكتە ھەربىي كۈچىنىمۇ كۈچلەندۈرۈشكە توغرا كېلىدۇ ئەمدى. بۇ ئەھمەد ئەل شارا لىدەرلىكىدىكى بۇ يېڭى سۈرىيە ھۆكۈمىتى ئابد، ئامېرىكىغا ئوخشاش ۋە دۆلەتلەر بىلەن مۇناسىۋەتنى ياخشىلاشقا تىرىشىش بىلەن بىرگە، بۇ رۇسىيە دەيمىز، ئىران دەيمىز، خىتاي دەيمىز، بۇ دۆلەتلەرمۇ شۇ يەردە، سۈرىيەدە تەسىرى بار، ھازىرمۇ بار دەپ ئويلايمەن. بىراز بۇرۇن سىز دەپ ئۆتتىڭىز. بۇ ئىران، خىتاي، رۇسىيە بىلەن بولغان مۇناسىۋەتلىرىنى قانداقراق بىر ئېلىپ ماڭالىشى مۇمكىن؟ چۈنكى بىر تەرەپتىن رەقىب بولغان ئامېرىكا بىلەنمۇ ياخشى مۇناسىۋەت ئېلىپ بېرىشقا تىرىشىۋاتىدۇ. يەنە بىر تەرەپتىن ھەم رۇسىيە، ئىراننىڭكى، خىتاينىڭكىمۇ بەزى ساھەدە تەسىرى بار. بۇ مۇناسىۋەتنى قانداقراق بىر تەڭپۇڭلاشتۇرالىشى مۇمكىن؟ ئەمدى بۇ رۇسىيە خېلى بۇرۇندىن تارتىپ، مىسالىغا، ماۋۇ ھافىز ئەسەد، يەنى سۈرىيە جۇمھۇرىيىتىنىڭ قۇرغۇچىسى بولغان بۇ ئادەمنىڭ ۋاقتىدىلا يېقىنلاشقان، يەنى سوۋېتلەر بىلەن يېقىنلاشقان، بۇ ئەنئەنە بىر مۇناسىۋەتكە ئايلانغان. ۋە شۇنداقلا رۇسىيەدىن ناھايىتى جىق قوراللارنى ئالغان. ھەتتا سۈرىيەنىڭ پۇلىنىمۇ مۇشۇ رۇسىيە بېسىپ بېرەتتى-دە. سۈرىيەنىڭ ئېھتىياجى بولغان بەزى ئېنېرگىيە دەيمىز، ئاشلىق دەيمىز، رۇسىيە بېرىپ كېلىۋاتقان. ئەمما رۇسىيەنىڭكى بۇنىڭغا قارشى تەلىپى بولسا، مۇشۇ تارسۇس دېگەن يەردىكى، لاسكىيە دېگەن يەردىكى مۇشۇ ھەربىي بازىنى قوغداپ قېلىش. چۈنكى رۇسىيەنىڭكى مۇشۇ ئوتتۇرا دېڭىز رايونىدا بازىسى يوق. مۇشۇ سۈرىيەدىكى بازا ئۇنداقتا ناھايىتى ئەھمىيەتلىك بولىدۇ. قارا دېڭىزدىن چىقىپ، مۇشۇ ئوتتۇرا دېڭىزغا كەلگەن چاغدا بىر يەرلىشىدىغان بىر بازا لازىم. بۇ ئەڭ مۇۋاپىق ۋە ئەڭ لايىق بولغان مۇشۇ بازا، مۇشۇ سۈرىيەنىڭ. ئۇنداقتا سۈرىيەنىڭ بېشىغا كىم كەلسە كەلسۇن، مۇھىم ئەمەس. مېنىڭ ئۈچۈن ئاشۇ بازىنى داۋام قىلىپ بەرسە، يەنى ھەققىنى بەرسە، يەنە ياردىمىنى قىلىمەن دەيدىغان بىر پوزىتسىيەدە ھازىرقى رۇسىيە. ئىرانغا قارايدىغان بولساق، ئىران ھەقىقەتەن بۇداقى ئۆزگىرىشتە، يەنى سۈرىيە ئۈستىدىكى نوپۇزىنى يىتىرىپ قويدى. ئۇنىڭدىن كېيىن بۇ ئىسرائىلنىڭكى مەيلى ھاماس بولسۇن، مەيلى ھىزبۇللا بولسۇن، ھەتتا بۇ يەمەندىكى خۇسى گۇرۇھلار بولسۇن، بۇلارمۇ ئاجىزلىشىپ قالدى. يەنى ئىراننىڭكى بۇ رايونغا ئېچىلغان بىر ئىستراتېگىيىسى بۇ يەردە بىر ئاجىزلىشىش بىر مەسىلىگە ئايلاندى. توغرا، سۈرىيەدىمۇ بۇ شىئىي گۇرۇپپىلار بار، ئالەۋى گۇرۇپپىلار بار. يەنى ئىرانغا يېقىن بولغان گۇرۇپپىلارمۇ بار. ئەمما سۈرىيەنىڭكى نوپۇسى ئىراققا قارىغان چاغدا بىراز پەرقلىق. يەنى سۈرىيەنىڭ نوپۇسىدا سۈننىيلىك بىراز كۆپرەك سان جەھەتتە. ئىراقنىڭكى، ھەممىمىز بىلىمىز، 60%تىن كۆپ شىئىيلىك. ئۇ زامان رۇسىيە، نېمە، ئىران بىلەن بولغان مۇناسىۋىتىمۇ بۇزمايلى ۋە بەكمۇ ياخشى بولۇپ كېتەلمەيلى دەپ ئېلىپ بارغان بىر سىياسەت بار ئىراقتا. مەنچە بۇ يېقىنقى زاماندا ئىران بىلەن مۇناسىۋەتلەر تۈزۈلۈپ كېتىشى بىراز قىيىندەك تۇرىدۇ. نورمال مۇنداق بىر مۇناسىۋەتلەر، مىسالغا تىجارەت مۇناسىۋەتلىرى بولسا بەلكى قىلىش مۇمكىن، ئەمما بۇرۇنقىدەك مۇنداق ئىستراتېگىيەلىك ئىتتىپاقداش دۆلەت ھالىغا ئەمدى كېلىشى بەك قىيىن. يەنى ئىران بۇ رايوندىكى نوپۇزىنى كايبەتتى ئەمدى، يىتتۈرۈپ قويدى. خىتايغا كەلسەك، خىتايمۇ رۇسىيەنىڭ سىياسىتىگە ئوخشاپ قالدى. يەنى سۈرىيەنىڭ بېشىغا كىم كەلسە كەلسۇن، بىز قوبۇل قىلىمىز. ئەمما بىزنىڭكى بەزى تەلەپلىرىمىز بار. بۇ تەلەپنىڭ بىرسى بولسا، مۇشۇ تېررورلارنى يوقىتىش. ئەسلىدە تىرناق ئىچىدە مۇشۇ ئۇيغۇرلارنى سەن ھىمايە قىلىپ، ھەتتا ئارمىيەنىڭ ئىچىدە ئۇلارغا يۈكسەك مۇنداق ئورۇن بېرىپ، قىلغىنىڭ توغرا بولمىدى دەپ، مىسالغا بۇداقى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ماۋۇ خەۋپسىزلىك كونسېيىنىڭ يىغىنىدىمۇ خىتاي ئاشۇنى دەپ تۇرۇۋالدى. يەنى بىزنىڭكى بۇ تەلىپىمىزنى قارشىلىمىدى. ئۇنىڭ ئۈچۈن قوللىمىدۇق دەپ دېدى. ئىككىنچىسى، مۇشۇ خىتايمۇ بۇنىڭدىن كېيىنكى مۇشۇ سۈرىيەگە مەبلەغ سېلىش يولى بىلەن ئۆزىنىڭكى ماۋۇ يېڭى يىپەك يولى ئىستراتېگىيىسىنى ئەمەلىيلەشتۈرۈشكە تىرىشىدۇ دەپ ئويلايمەن. تا مۇشۇ ئەسادنىڭكى، كىچىك ئەسادنىڭ ۋاقتىدىلا بۇ خىتاي نۇرغۇن پۇللارنى مۇنداق يىغىپ قويدۇق، 1 تىرىليون يۈەن، يەنى خىتاي پۇلى. تەييار مۇشۇ مەبلەغ سالىمىز دەپ. بۇ ھازىرغىچە بەلكى خېلى يىغىلىپ قالغاندۇ. شۇنىڭغا سۈرىيەدىن تەلەپ قىلىدىغان شۇ، ئۇيغۇرلارنى بىر تەرەپ قىلىپ بەر، مەن ساڭا مەبلەغ سالىمەن. بۇ ئەھۋال سۈرىيە ھازىرقى ھۆكۈمىتىنىمۇ قىيناپ قويدى ئەمدى. ھەممىمىز بىلىمىز، بۇداقى مۇشۇ بۇلتۇر 12-ئايدا شامغىچە ھۇجۇم قىلىش جەريانىدا ئۇيغۇر قوشۇنلار يامان چوڭ تۆھپە قوشقان، خىزمەتنى قىلغان. بۇنداق بىر پەيتتە قانداق بۇ تەڭپۇڭلۇقنى ئېلىپ بارالايمىز؟ مىسالغا، تۈركىيەنى دېسەك، تۈركىيەگىمۇ ئاشۇنداق بىر بېسىم ئىشلەتكەن. مۇشۇ ئۇيغۇر تەشكىلاتىنى بىر تەرەپ قىلىپ بەر دەپ. ۋە خىتايغا قارشى مۇنداق پائالىيەتلەرنى ئېلىپ بارمىسۇن، خىتاينى بۆلىمەن دەپ ئاۋارە بولمىسۇن دەپ. تۈركىيەمۇ تىرىشىپ باقتى. يەنى خىتاينىڭ پۈتۈنلۈكىگە، توپراق، زېمىن، توپراق پۈتۈنلۈكىگە بىز، نېمە، رۇخسەت بەرمەيمىز، بۇنداق نامايىشنى قىلغۇزمايمىز، ئانداق قىلمايمىز، مۇنداق قىلمايمىز دەپ بىر گەپلەرنى دېگەن، ھەممىمىز بىلىمىز. ئەمما خىتاي بۇنىڭغا بەك ئىشىنىپ كەتكىنى يوق. مىسالغا، ئافغانىستاننى ئالساقمۇ، ئافغانىستاندىمۇ نۇرغۇن ئۇيغۇرلار بار. ئۆز ۋاقتىدىمۇ قوراللىق قوشۇنلارنىڭ ئۇيغۇرلىرىمۇ بار. خىتايمۇ بۇنىڭغا بېسىم ئىشلىتىۋاتىدۇ. يەنى سەن ئاشۇ ئۇيغۇرلارنى يا تاپشۇرۇپ بەرسەڭ ياكى بۇلارنى جىمىقتۇرۇپ بەرسەڭ، مەن ساڭا تېخىمۇ كۆپرەك مەبلەغ سالىمەن دەپ. ھازىرغىچە ئافغانىستان كونا ھۆكۈمەت بولسۇن، ھازىرقى تالىبان ھۆكۈمىتى بولسۇن، بۇلار بىلەن بەزى كېلىشىملەر بارتى، مانا شۇ مەبلەغ سېلىش مەسىلىدە. ئەمما بۇ ئىشلار راۋان ماڭمايۋاتىدۇ. يىغىپ كەلگەن چاغدا يەنە مۇشۇ ئۇيغۇر مەسىلىسى بۇ ھاكىمىيەتلەرنى، تۈركىيە بولسۇن، ئافغانىستان بولسۇن، ئەمدى سۈرىيە ھاكىمىيىتىنىمۇ زورلاپ قويىدىغان، قىيناپ قويىدىغان بىر مەسىلىگە ئايلىنىۋاتىدۇ. ئەگەردە بۇ مۇشۇنداق ماڭىۋەرسە، يەنى سۈرىيە بۇ ئۇيغۇرلارغا يەنە ساھىب چىقىپ، ھىمايە قىلىپ ماڭسا، خىتاي بۇنىڭدىن مەمنۇن بولمايدۇ. بۇنداق بىر پەيتتە بەلكى رۇسىيە بىلەن خىتاي سۈرىيە مەسىلىسىنى قانداق قىلىمىز؟ ھازىر ئامېرىكا بەك ئاكتىپ ئىشلەپ كېتىپ بارىدۇ. سۈرىيە ھاكىمىيىتىنى، يېڭى ھاكىمىيىتىنى نۇرغۇن دۆلەتلەر قوللاۋاتىدۇ. مىسالغا، بۇرۇنقى ئەسەد ھۆكۈمىتىنى مۇشۇ ئۆزىنىڭ ئەرەبلىرىمۇ قوللىمايدىغان بىر ھاكىمىيەتتى. بەشار ئەسەدنىڭكى ۋاقتىدا. ھازىر بۇ ئەرەب دۆلەتلەرمۇ بۇنى مەيلى يېقىن بولسۇن، مەيلى يىراق بولسۇن، مۇناسىۋەتلەرنى قۇرۇپ، بۇنى قوللاۋاتىدۇ. ھەمدە ئامېرىكىنىڭ باشچىلىقىدىمۇ غەربتىن قوللاشمۇ بار. مىسالغا، تېخى ئامېرىكىغا بارماي، تېخى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا بارماي تۇرۇپ، مۇشۇ ئەھمەد شارا نېمىگە، فرانسىيەگىمۇ زىيارەت قىلدى. شۇنىڭغا ھازىرقى ھاكىمىيەتنىڭ نېمە، دىپلوماسىي دائىرىسى كېڭىيىۋاتىدۇ. خىتايغا قارشى قانچىلىك بىر ئويۇن ئوينايدۇ، بىلمەيمەن. شارا ھاكىمىيىتىنىڭكى تاشقى ئىشلار مىنىستىرىمۇ بۇ شەيبانىنىمۇ نېمىگە، خىتاي زىيارىتىگە بارىدۇ دەۋاتاتتى. ئۇ بارغان ۋاقتىدا بەلكى تېخىمۇ بىر كونكرېتلىق بىر مەسىلىلەرنى سۆزلىشىش مۇمكىن، ئەمما مەنچە خىتاي كۈتكەن بىر نەتىجىمۇ چىقمايدۇ دەپ ئويلايمەن. سۈرىيەمۇ كۆپلەپ مۇشۇ مەبلەغ سالسۇن ياكى تېخنولوگىيە ئەكەلسۇن دېگەن بۇ تەلەپنىمۇ ئەمەلىيلەشتۈرۈشتىمۇ بەك كۈتكەن سەۋىيەدە بولمايدۇ دەپ ئويلايمەن ھازىرقى پەيتتە. ئەمما كەلگۈسىندە، مىسالىغا، سۈرىيە نورمال دۆلەتكە ئايلاندى. تېررورىست دېگەن قالپاقلارنىمۇ ئېلىپ تاشلىدى. ھېچبىر مەسىلە قالمىدى. ئىقتىسادلارمۇ ياخشى بولۇۋاتىدۇ. خەلقنىڭكى كۆڭلىنىمۇ ئېلىۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئاساس قانۇن چىقىپ، سايلاملار باشلاپ، ئۇ بۇ بولۇپ كەتكەن ۋاقتىدا، سۈرىيە تېخىمۇ بىر كۈچلۈك، يەنى مۇستەقىل بىر شەكىلدە كۈچلۈك بولالايدۇ. بەلكى ئۇ ۋاقتىدا خىتايغىمۇ تەلىپىنىمۇ قويالىش مۇمكىن. ئەمما بەلكى يېپىق يەرلەردىمۇ بىز خىتاينىڭكى پۈتۈنلۈكىگە زىيان بەرمەيمىز. ئافغانىستان ھۆكۈمىتى ياكى تۈركىيە ھۆكۈمىتىنىڭ دېگىنىدەك، ئاشۇنداق ۋەدىلەرنىمۇ بېرىشى مۇمكىن. ئاز بەرگەن ۋەدىگە ئاز مەبلەغ، ئاز تېخنولوگىيە كېلىدۇ. چۈنكى ئون نەچچە يىلدىن بېرى جەڭ بولۇپ كەتتى، ئىقتىساد ناھايىتى ناچارلىشىپ كەتتى، قۇرۇلۇشلار ناھايىتى كەينىدە قالدى، يول ياساش، تۆمۈر يول ياساش، ماۋۇ نېمە، مېترو ياساش دېگەن چوڭ مۇنداق قۇرۇلۇشلاردا ئەمدى خىتايغا جىقراق ئېھتىياج بار. باشقا دۆلەت تۈركىيە تەرەپتىمۇ بولۇشىمۇ مۇمكىن، ئەمما قورال جەھەتتىن بۇنى قوللاپ بېرىشى مۇمكىن. ئەمما يەنە خىتايغا بىراز ئېھتىياج تۇيۇلىدۇ. بىز دەيمىز، خىتاي بەرىبىر ساڭا ئۇنچىلىك بەرمەيدۇ، نېمانچە قىلىپ كېتىسە دەيمىز. ھازىر ترامپمۇ خىتايغا قىلىپ كېتىپ بارىدۇ. تۈركىيەمۇ قىلىدۇ، ئىرانمۇ قىلىدۇ، نېمە، سەئۇدى ئەرەبىستانمۇ قىلىدۇ. ئۇلارمۇ بىلىدۇ بەلكى، ياكى بىلمەيدۇ، ئەمما خىتاي بىلەن مۇناسىۋەتنى كۈچلەندۈرۈش، بولۇپمۇ ئىقتىسادىي، تىجارىي، ئېنېرگىيە، ھەتتا بىر قىسىم ھەربىي جەھەتتىكى مۇناسىۋەتنى كۈچلەندۈرۈشكە داۋام قىلىۋاتىدۇ. مەنچە سۈرىيەمۇ مۇشۇنداق بىر سىياسەتنى يۈرگۈزىدۇ دەپ ئويلايمەن. مۇئەللىم، سىز دېگەندەك، ھېلىغۇ سۈرىيەكەن، دۇنيادىكى ئەڭ قۇدرەت تاپقان دۆلەتلەرما، تەرەققىي تاپقان دۆلەتلەرما، ئامال بار خىتاي بىلەن مۇناسىۋەت بۇزماسلىققا، بولسا مۇناسىۋەتنى تۈزەپ، تەرەققىي قىلدۇرۇشقا ئىنتىلىۋاتقان بىر پەيتتە، سۈرىيەدىن ئىبارەت تەرەققىياتقا ئېھتىياجى بولغان، ئىقتىسادقا ئېھتىياجى بولغان، تېخنىكىغا ئېھتىياجى بولغان، مۇقىملىققا ئېھتىياجى بولغان بىر دۆلەتنىڭكى خىتايغا ئېھتىياجى بولۇشى ناھايىتى تەبىئىي ياكى مۇقەررەر دېگەن بىر خۇلاسىگە كەلسەك بولىدىكەن. مۇئەللىم، بۇ دەل مۇشۇ سۈرىيەنىڭ نورماللىشىشى ياكى سۈرىيەنىڭ ئامېرىكا بىلەن بولغان مۇناسىۋەتلىرى ۋە ياكى سۈرىيەنىڭ نورمال دۆلەتكە ئايلىنىشىدا تۈركىيەنىڭكىمۇ رولى بار دەپ ئويلايمەن. دەل مۇشۇنداق ۋاقىتتا ئەمدى تۈركىيە، بىراز بۇرۇن دەپ ئۆتتىڭىز، بىراز، قانچىلىك بىر رول ئوينىيالا؟ تۈركىيە ئەگەر سۈرىيەنىڭ مۇشۇ نورماللىشىشتا ياكى ئامېرىكا بىلەن بولغان مۇناسىۋەتلىرىدە مۇنداق بىر، نېمە، كېلىشتۈرۈپ قويىدىغان رول ئوينىسا، بۇ سۈرىيەدىمۇ مۇنداق بىر كۈچلۈك بىر گۇرۇپپا كۇردلاردىن تەشكىل تاپقان. بۇ مۇناسىۋەت قانداقراق بولىدۇ؟ سۈرىيە بۇنى قانداقراق، نېمە، تۈركىيە قانداقراق پوزىتسىيە تۇتىدۇ بۇ ئىشلاردا؟ توغرا، بۇ تۈركىيە بۇداقى مۇشۇ ئامېرىكا بىلەن سۈرىيە ئارىسىندىكى مۇناسىۋەتنى راۋان قىلىش جەھەتتىمۇ بەزى تۆھپىلەرنىمۇ قوشتى. شۇنىڭغا بۇ ۋاشىنگتوندىكى كۆرۈشۈشتە، كۆرۈشۈشلەر تۈگىگەن ھاماتلا بۇ تۈركىيەنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ھاكان فىدانمۇ يېتىشىپ باردى. ۋە ئۈچ دۆلەتنىڭكى تاشقى ئىشلار مىنىستىرلىرى ئارىسىندىمۇ بىر كۆرۈشۈشلەر بولدى ئەمدى. تۈركىيەنىڭ ئىستەيدىغان نەرسە شۇ، يەنى سۈرىيەنىڭكى پۈتۈنلۈكىنى قوغداش، بۇ بىر. ۋە ئىككىنچىسى سۈرىيەدىكى بۇ كۈرد ھەربىي قوشۇنلار، يەنى قوراللىق قوشۇنلارنىڭ تۈركىيەگە بېرىدىغان زىياننىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن سۈرىيە ھۆكۈمىتى بۇلارنى بىر تەرەپ قىلىش لازىم. بۇ مەقسەتكە ئېرىشىش ئۈچۈن سۈرىيەنىڭكى نورماللىشىش بۇ باسقۇچتا مەنچە قولدىن كەلگەننى قىلىدۇ دەپ ئويلايمەن. سۈرىيە تىنچ بولسا، تۈركىيەنىڭ 900 كىلومېتىر كەڭلىكتىكى چېگرامۇ تىنچ بولىدۇ. ئەگەر سۈرىيە تىنچ بولالمىسا، ھازىرقى دېگەن چېگرامۇ تىنچ بولالمايدۇ. سۈرىيەدىكى بۇ قوراللىق كۈرد قوشۇنلارمۇ تۈركىيەنى راھەتسىز قىلىۋاتىدۇ. ئۇلارمۇ تۈركىيەنىڭ بۇ PKKلىرىنى قوللايدىغان ئەھۋاللارمۇ بار. بۇ تۈركىيەنى بەك راھەتسىز قىلىۋاتىدۇ. گەرچە سۈرىيە ھازىر تېخى بۇ قوراللىق كۈرد قوشۇنلار بىلەن كېلىشىم قىلىش يولى بىلەن ھەل قىلىشقا تىرىشىۋاتىدۇ-يۇ، ئەمما بۇ قوراللىق قوشۇندىكى بۇ كۈردلەرمۇ ئويلايدۇ ئەمدى. بىز ئەگەردە سۈرىيەنىڭكى مىللىي ئارمىيەسىگە قېتىلىپ كەتسەك، بۇنىڭدىن كېيىن بىزنىڭكى ئۆز ئالدىمىزغا بولغان بۇ مۇستەقىللىق، ئاپتونومىيەلىك قولدىنمۇ كېتىدۇ. قولىمىزدا بۇ قوراللار بولغاچقا، بىز ئۇلار بىلەن مۇزاكىرە قىلالايمىز، تالىشالايمىز دېگەن بىر كۆز قاراش بار. ئۇنىڭدىن باشقا بۇ قوراللىق كۈرد قوشۇنلار ئامېرىكا بىر كۈن كېلىپ بىزنى سۈرىيەگە سېتىپ بېرەرمۇ دەيدىغان بىر ئەنسىرەشمۇ بار. شۇنىڭغا بۇ كۈردلەر ئۈچۈن، يەنى قوراللىق كۈردلەر ئۈچۈنمۇ قىيىن بىر ئەھۋال. يەنى سۈرىيە ھۆكۈمىتىمۇ قىيىن تارتىۋاتقاندەك. شۇنىڭغا بۇ تۈركىيەنىڭكىمۇ سۈرىيە ھۆكۈمىتىدىكى بۇ تەلەپمۇ ناھايىتى ئېغىر بىر تەلەپ ئەمدى سۈرىيە ھۆكۈمىتى ئۈچۈن ھازىرقى پەيتتە، ھازىرقى ۋەزىيەتتە. خۇددى خىتاينىڭكى تەلىپى شام، دەمەشقنى نېمە قىلىۋاتقاندەك، قىيناۋاتقاندەك. ئەمما ئۇزۇن مۇددەتتە تۈركىيە-سۈرىيە مۇناسىۋىتى يەنە ياخشى قاراپ ماڭىدۇ دەپ ئويلايمەن. ئەمما بۇ قوراللىق بۇ كۈرد قوشۇنلار مەسىلىسى ھەل بولۇشى تېخىمۇ ئىككى دۆلەتنى تېخىمۇ يېقىنلاشتۇرالايدۇ. ئەگەردە چوڭ بىر خەرىتىگە قارايدىغان بولساق، مىسالغا دەيلى، ئابراھام، يەنى ئىبراھىم كېلىشىمى ئەمەللەشسە، ئۇنىڭدىن كېيىن ئوتتۇرا ئاسىيا تۈرك جۇمھۇرىيەتلىرىمۇ ئامېرىكا بىلەن بولغان مۇناسىۋەتلەر يېقىنلىشىپ، ئۇنىڭدىن كېيىن ئوتتۇرا ئاسىيادىن، كاسپىي دېڭىزىدىن ئەزەربەيجان، ئەرمېنىستان، تۈركىيە، بۇلار بىر تۇتاش بولۇپ، مۇشۇ ئوتتۇرا دېڭىزغىچە ئۇلانغان بىر يولنى، كى زەڭگىزۇرنى مۇشۇ ترامپ كۆۋرۈكى، ترامپ تۈننېلى دەيدىغان بىر گەپمۇ بار. ترامپ ئۇ يەرگە قىزىقتى. يەنى بىر مەقسەت بار ئەمدى. ئەگەردە بۇلار بولۇپ كەتكەن ۋاقتىدا، مەيلى ئىراقتىكى، مەيلى سۈرىيەدىكى قوراللىق كۈرد قوشۇنلار ئابايقى مەن دېگەن چوڭ خەرىتىنىڭ ئارىسىدا سىقىشىپ قېلىشى مۇمكىن. يا بۇ دۆلەتلەر بىلەن ھەمكارلىق قىلىش، ئۆزىنىڭ مەنپەئەتىنى قوغداپ قېلىش ياكى ئابايقى دېگەن دۆلەتلەر بىلەن تېخىمۇ ئۇرۇشۇپ، سوقۇشۇپ، ئېچىشىپ قېلىش. نەتىجە نېمە بولىدۇ؟ ئۇلار ئۆزلىرى مۇنداق جىڭغا دەسسەپ ئۆلچەپ قىلىش لازىم ئەمدى. شۇنىڭغا مەن دەۋاتقان ئۇ چوڭ خەرىتىلەر تېخى ئەمەللەشمىدى. ئەمەللەشكەن تەقدىردە، مۇشۇ ئوتتۇرا شەرق ۋە ئوتتۇرا ئاسىيانىڭكى كۈچ تەڭپۇڭلۇقلار ئۆزگىرىشكە باشلايدۇ. بۇداقى ئوتتۇرا ئاسىيادىكى تۈرك جۇمھۇرىيەتنىڭ رەئىسلىرى ئامېرىكىغا زىيارەت بېرىشى، بۇنىڭ رۇسىيە ۋە خىتاينىڭ ئوتتۇرا ئاسىيادىكى نوپۇزىنى ئازالتىش ۋە يا ئاجىزلاشتۇرۇش دەپ كۆرسەكمۇ بولىدۇ. يەنى بۇرۇن، مىسالغا، 2021دە ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى پومپېئو بۇ رايونغا كېلىپ، ئۇ قازاقىستان، ئۆزبېكىستان رەئىسلەر بىلەن كۆرۈشكەندە، مۇشۇ ئۇيغۇرلارغىمۇ قاراپ قويۇڭلار، ھىمايە قىلىڭلار، خىتاينىڭكى زۇلۇمىغا قارشى چىقىڭلار دېگەندە، بىز ئامېرىكىنى دەپ، رۇسىيە بىلەن ماۋۇ خىتاينى رەنجىدە قىلالمايمىز دەپ. مانا 2001 ئۆتەپ كەتتى. 2005كە كەلگەن چاغدا بۇ دۆلەتلەر ئامېرىكا بىلەن قورقماي كۆرۈشۈپ ۋە بەزى كېلىشىملەرگە ئىمزا قىلىپ قايتىپ كېلىۋاتىدۇ. ئامېرىكىدىنمۇ كۈتىدىغان مەنپەئەتلىرىمۇ بار. شۇنداق بولسىمۇ، ئامېرىكىمۇ ئۇلاردىنمۇ بار. ئۇلاردىنمۇ كۈتىدىغان مەنپەئەتلىرى بار. بۇنداق دېگەن ۋاقتىدا بۇ قوراللىق بۇ كۈرد مەسىلىلەر قانداق بولىدۇ؟ ھازىر تۈركىيە PKK بىلەن سۇلھ باسقۇچىنى باشلاپ كەتتى. ئەگەردە بۇنى ھەل قىلالىسا، سۈرىيەدىكى مۇشۇ قوراللىق كۈردلەرمۇ سۈرىيە مىللىي ئارمىيەسىگە قېتىلىپ كەتكەن تەقدىردە، بۇ ۋاقتىدا تۈركىيە سۈرىيە بىلەن بولغان مۇناسىۋىتى راۋانلاشقاندەك، بەلكى ئىككى دۆلەت تېخىمۇ يېقىنلىشىشى مۇمكىن. بۇ يېقىنلىشىش بىلەن بىرلىكتە تۈركىيە، سۈرىيە، مىسىر، جوردانىيە، ماۋۇ سەئۇدى ئەرەبىستان دېگەندەك دۆلەتلەر بىلەن بولغان مۇناسىۋىتىمۇ تېخىمۇ راۋانلىشىدۇ بۇ ۋاقتىدا. يەنى تۈركىيەنىڭ ئورتا دوغۇدىكى بۇ ئىستراتېگىيە مۇھىتمۇ يۇمشايدۇ. تۈركىيە ئۈچۈنمۇ بىر پايدىلىق بىر ئەھۋال بولىدۇ. بۇنىڭكى ئاچقۇچ رولىنى ئوينىغان يەر، يەنى سۈرىيە بولىدۇ. مەنچە، تۈركىيە سۈرىيە بىلەن بولغان بۇ خىل مۇناسىۋەتنى كۈچلەندۈرۈشكە تىرىشىدۇ دەپ ئويلايمەن. ئەزىز كۆرۈرمەنلەر، بىز بۈگۈنكى پروگراممىمىزدا سۈرىيە پىرېزىدېنتى ئەھمەد ئەل شارا بىلەن ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپنىڭكى ئۇچرىشىشى، شۇنداقلا سۈرىيە بىلەن ئامېرىكانىڭكى مۇناسىۋىتى ۋە شۇنداقلا سۈرىيەنىڭكى نورماللىشىش جەريانىدا ئىسرائىلىيەگە ئوخشاش ۋە ياكى تۈركىيەگە ئوخشاش ۋە ياكى ئىران، رۇسىيە، ھەتتا خىتاينىڭكى قانداقراق تەسىر كۆرسىتىدىغانلىقى ياكى رول ئوينايدىغانلىقى ھەققىدە بىر ئانالىز ئېلىپ بېرىشكە تىرىشتۇق. مۇئەللىم، سىزگە كۆپ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن.